یا وجیہ الدین والکرم وحلیف العلم والحکم یا وجیہ الدین والکرم وحلیف العلم والحکم نبی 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 یا رسول اللہ سلام علیک یا رفیع شانی و دراجی رسول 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 یا وفی العہد والذمم وحمید السعی والشیام آمین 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 یا رسول اللہ یا امدادنا یا امام الانبیاء الامنا خاتم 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 والفقید المہدی معترف منہ بالافلاس والآدم رحیم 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 یا وجیہ الدین والکرم وحلیف العلم والحکم نبی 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 والصلاة اللہ خالقنا تتغشى سيد الأمم مصطفى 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 مصطفى
صيدنا عدد الأوراق والديام كامل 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 غير أن الفضل منتقب من عظيم الفضل والكرم كريم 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 يا وجيه الدين والكرم وخليف العلم والحكم نبي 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 نبي